በቃ ሰው ሄዱ ሰበዚሁ ኤሉሲ ሞቆዝ ብሎ ዘሐልዝ ብሎ ጎይታ ይኮነን ዘለና ጎይታ ይባራ አሜን ደብሩኻ እስከ እግዚአብሔር ነታ ትደሌ ነፍሲ ይርከበላይ በሉ አሜን አሜን ደብሩኻ እግዚአብሔር በሉ ነታ ትደሌ ነፍሲ ይርከበላይ ኮሚዮ አምላኽ ታደም ዘሐዘሐስ ብላዝ ነበረ ሰበይቲ ታጊያ ኩላቶም እንደሐርስ ከተሳማሚዑም ሲ ክዳኑን ተተንኪፍና ከነሐዊና ዝብል ማለሲ ገለ ሰባት እንደሐርዳ ረኺበ ድምጽ እንደሐርዳ ረኺበ ኾሙ ዝብሉሲ ገለ ረዲየት ስረክብ ኾውኒ ኢላ ድምጽታት ያከበትን ኾሙ ያከበትን ካልኦት ሰባት እንደ ሐሳብኩም ኣብዚ ኣስሓግዙኒ ኣብዚ ኣስሓግዙኒ ኢላ እስከ ገለ ቁሩብ ድምጽ ሓዊ ሓግዙኒ ኢላሲ ናይ ዲሞክራሲ ስራሕ ኣይስርሐትን ነው እንታይ ጥራሕ ኢላ ዳ ዘፈር ክዳኑ እንተተንኪፈ ተሓዊ እየ ኢላ ኣላ እንታይ ኢላ መፅያ ዘፈር ክዳኑ እንተተንኪፈ እንታይ ክኸውን እየ ሓዊ በቂ ከተንኪፈ ኢላ ጥራሕ ኣይኮነትን መፅያ እኮ እንተተንኪፈ እንታይ ክኸውን እየ ሓዊ እየ ምክንያቱ ንየሱስ ክደሰስዎ ድመፁ ብዙሓት እዮም ነይሮም ብዙሓት እዮም ዳሃሲሶሞ ብዙሓት ዋላ ንጴጥሮስ ኣሰሚድ ወይ ትሕቶ ሓቂ ኢሉ ትሕቶ ኣሰሚድ ወይ መን ይስተንከፈኒ ኢልካ ዘይ ሕተ ትሕቶ ክሓትት ጎይታ ርእዩ ንጴጥሮስ እንታይ ይነበረን በዕል ዘሰንበድ ሕቶ ነይሩ ጎይታ ግን ፍሉይ ምትንካፍ ስለዝተተንከፈ እዩ እስከ ፍሉይ ኣመፃፃያ ድመፅእ እስከ በሎ ኣምላኽ ባርኽ ኣመፃፃይቲ ፍሉይ ይበሎ ኣምላኽ ባርኽ ኣመፃፃይ ናብ ቤት ኣምላኽ ስ ፍሉይ ይበሎ ኣሜን ደብሩኻ ገለ ሰብ ኣሎ ከምዚ ሴንትሮም ንራኸብ ትብል ኢኻ ኣብ ሴንትሮም ኣብ ማእኸል ከተማ ንራኸብ ትብል መርከቢ ገለ ሰብ ነዚ ቤተ ክርስቲያን ከም ምንታይ ዝጥቀመሉ ኣሎ መሲልኩም ቀዳም ቀዳም ከምራኸብ ኣብዚኣ ተራኺቡ ከመይ ኣለኺ ሓንደለኺ ተባሂሉ ብልክስታይ ውፅኡ በቃ ሽዑ ክሳዕ ሰባኻይ ዝውድእ መዘምራን ክሳዕ ዝውድኡ ኣገልግሎት ክሳዕ ዝውድኡ ኣብዚኣ ክሳዕ ኸፍ ነገር ፅበ ኣብታ ናይ መግደፍ ግዜ እታ ናይ ደገ ሰላም ክሳዕ ባኣ ፅበ እንታይ ክገብር ኣሕዝኡ ክረክብ ዓርኮ ክረክብ ኣነ ግና በሉ ኣነ ግና በሉ ክብርን የሱስ ክርስቶስ ኹን ኣነ ግና በሉ በቃ ማለትኩም ኮይኑ ኣነ ግና ኣብ መፃፃኣይ ፍሉይ እዩ ክብርን የሱስ ክርስቶስ ይኹን ገለ ነገር ደለየ ብዕላማ መፅ ኣለኹ ምስ የሱስ ጉዳይ ኣለኒ በሎ ኣምላኽ ባል ምስ የሱስ ጉዳይ ኣለኒ በቃ ቆፀራ ኣለኒ ሎማዓልቲ በሎ ምስ የሱስ ቆፀራ ገይረ ምስ የሱስ ቆፀራ ገይረ ኣብዚ ቦታ እዚ ተረኺበ ኣለኹ ኣምላኽ ባር ክብርን የሱስ ክርስቶስ ይኹን ቁርብ ቀይርካ ገለ ድኣብዚአት ጎይታ ይባረ ንድሕሪ ትሕትና ንኸ ዓው ክበለ ሽ ክደክበ ዩ ጎይታ ይባረ ድምፅኻ ዓው ኢሉ ክስማዕ ከሉ ደስ ክብረን የሱስ ኣበሽ ኢሉ ኣዚ ነበረ መልሳኣይግንትንሃሌሉያ ኣበይት ሓይሽ ወይታ ይባረኽ እዚኣ ብሉውላ ሃሌሉያ ኣይጎደልኩን ካብቲ ሰናይ ኢድካ ኣላ ኩልጊዜ ምሳይ ዝጎደለኒ እናመላካ ብተኣምር ተምረኒሉኻ ምስክርካ ጌርካኒ ኣሎኻ ናይ ተኣምራት ኣምላኽ እግዚኣብሔር ንዓይ ብተኣምር እተንብር ስምካ ይባርኽ ስምካ ይባርኽ ስምካ ይባርኽ ስምካ ይባርኽ ኣቦነ መስግነካ ኣሎና ልዑል ኣምላኽ ተመስገን ስለ ረድኤትካ ተመስገን ስለ ጉስነትካ ተመስገን ስለ ምሕረትካ ተመስገን ስለ ፍቕርካ ተመስገን ስለ ኣባትነትካ ተመስገን ኣብዚ ክንርከብ ኣብዚ ክንህሉ ረድኤትካ እግዚኣብሔር ደገፍካ እግዚኣብሔር ሓገዝካ እግዚኣብሔር ስለ ዝረዳእኻና ኢና ጎይታ ኣሜን ስለዝሓገዝካና እዩ ጎይታ ስለዝደገፍካና እዩ ጎይታ
دو سلزبل كان نايغويتا كبرن يسوس كريستوس يقول كم زيلة دوم بالي من ملاسي متاوي موتي كم زيلة دوم بالي من ملاسي متاوي موتي سلزواس خني موغويتاي تمسكين سلزواس خني موغويتاي تمسكين سلزواس خني مو يسوس تمسكين سلزواس خني مو قويتاي تمسكين كابا خايق زي عبيه سلزواس إينا يبرخان رديتي مزيحلنا حقزي مزيحلنا تمسكين زي عبيه تمسكين زي عبيه برسي يزمك حلونا قريا لنك زي عبيه كل خابا خايق أما كل أزي حتين الزماوين ولدو وزعاني بصدك بقدس الناس خدو بملخو بصدك بتنقاغي من باري قفعين على ماوي تمنيتن محادي أيكونين بحيلي أيكونين أيكون بخلتي أيكونين أيكونين بحيلي أيكونين أيكون بخلتي أيكونين بحيلي أيكونين أيكون بخلتي أيكونين أملاخي تسقى خيو بازي حلي أملاخي كبا خيو خوين حلي أملاخي تسقى خيو بازي حلي أملاخي كل خبا خيو خوين حلي أما كل زي حتين زماوين ولدو زعاني بتصدقي بقدس الناس غدو بملخو بتنقاقي من باري قفعي على ما وانت منيت مخادي أيكونين بحيلي أيكونين أيكون بخلتي أيكونين أيكونين بحيلي أيكونين أيكون بخلتي أيكونين اسك أيكونين بلو أيكونين بحيلي أيكونين أيكون بخلتي أيكونين بحيلي أيكونين أيكونين بغلتي أيكونين أملاخي تسقى خيو بازي حلي أملاخي كل خاب خيو خوين أملاخي إنسكا خيوب زيح اللي أملاخي كل خاب خليو خوين اللي إنسكا سل زيت فيلي النا بيوت ننبر اللونا إنسكا سل زيت فيلينا عبيت كان نبر اللونا محرتك سل زيت فيلينا عبيت كان نبر اللونا تزيح لي مسل كله النحلفك تزي شقر أخرانات الناس قركا كسا عبزير ديكانا ابن عزير
እግዚአብሔር ንዘላለም ስምከ ይኽበር እግዚአብሔር ንዘላለም ስምከ ይኽበር እግዚአብሔር ንዘላለም ስምከ ይኽበር እግዚአብሔር ንዘላለም ስምከ ይኽበር አሜን እግዚአብሔር ምሳና ተዘይትነብር እግዚአብሔር ኩሉ ድማ አንተ ዘይትኽእል ጸላትና ሓርቆቶም ክነድድ ከሎ ኣብልዕሌና ካብዛ ምድሪ ጭራስ መጥፉኡና ወሓቱና ኣጸጋኻ ስለ ዘይተፈለየና ብሕይወት ንነብራሉና እግዚኣብሔር ስሙ ይባርኽ። ስለ ጸጋኻ ስለቲ ዘይተፈለየና ምሕረትካን ጸጋኻን ነመስግነካ ኣሎና እግዚኣብሔር። ደው ምባልና ኻባኻ እግዚኣብሔር፣ ደው ምባልና ኻባኻ እግዚኣብሔር፣ ብሕይወት ደው ምባልና ኻባኻ እግዚኣብሔር፣ ብጽድቅ ምምልላስና ኻባኻ እግዚኣብሔር፣ በምልኾ ምምልላስና ኻባኻ እግዚኣብሔር፣ ግፍዕን ዓለማዊ ትምኒትን ምኽዓትና ኻባኻ እግዚኣብሔር። ጸጋኻ እግዚኣብሔር፣ እስከ ጸጋኻ ይበሉ፣ ጸጋኻ ይበሉ፣ ንታመኖን እግዚኣብሔር። ጸጋኻ እግዚኣብሔር፣ እዚ ደው ኢለሉ ዘለኹ ጸጋኻ እግዚኣብሔር፣ እዚ ቆይመሉ ዘለኹ ጸጋኻ እግዚኣብሔር፣ ጸጋኻ እግዚኣብሔር። ሃሌሉያ! ጸጋኻ እግዚአብሔር፣ ጸጋኻ እግዚአብሔር። አሜን። ካባይ ዝብሎ የለን እግዚአብሔር፣ ባይ ዝብሎ ነገር የለን እግዚአብሔር፣ ናይ ዝብሎውን የለን እግዚአብሔር። ኩሉ ካባኻ እግዚአብሔር፣ ኩሉ ባኻ እግዚአብሔር። ሃሌሉያ! ስምካ ይባረክ እግዚአብሔር። ሕጅንማ እግዚአብሔር ኣቦ ከምትን ዓና ዝረዳእኻና እቶም ካልኦት ኣሕዋትና ድማ ረዳእዮም እግዚአብሔር። ዝደኸመ እንተሎ ሓይልኻ ሂብካ ብርታዕ እዩ እግዚኣብሔር። ዝወደቐ እንተሎ ድማ እግዚኣብሔር ታሕያወይቲ የማነይቲ ኢድካ ሰዲድካ ካብ ውድቀቱ ከተተስዖ ወይታ እግዚኣብሔር። ዝሓዘነ እንተሎኻ በቲ ዘፀናንዕ መንፈስካ ጌርካ እግዚኣብሔር ኣባ ሓጎስካ ክትመልኦ ኣቦ፣ ዝሓመመ ድማ ክትፍውሶ እግዚኣብሔር ኣባ ሙሉእ ጌርካ ማእኸልና ከተቕሞ ብሽም ጎይታ የሱስ ክርስቶስ ናባኻ ነማዕቁ እግዚኣብሔር ኣቦ። ብዝኾነ ይኹን መንገዲ የማን ፀጋም ጠሚቱ እግዚኣብሔር ልቡ ዝቐሓረ ልቡ ዝሸፈተ እግዚኣብሔር ኣባ ብሽም የሱስ ናብ መዋሰኻ ዝፅምብሮ እግዚኣብሔር ኣቦ ንፅልሎና እግዚኣብሔር ኣምላኸ ብሽም ኢየሱስ ክርስቶስ ልቢ ህዝብኻ ፈውስ። ዝመጓሰ ሕለፎ እግዚኣብሔር፣ ዝመጓሰ ሕለፎ እግዚኣብሔር፣ ዝመጓሰ ሕለፎ እግዚኣብሔር። ብማእኸል ሰፈር ሕለፍ እግዚኣብሔር ኣባ ብሽም ኢየሱስ። ምፅንናዕ ኻባኻ እግዚኣብሔር፣ ምፅንናዕ ኻባኻ እግዚኣብሔር፣ ምብርታዕ ኻባኻ እግዚኣብሔር። ቶም ንእግዚኣብሔር ዝፅበዩ ግና ሓይሎም ይሕደስ ፅሑፍ እዮሞ እግዚኣብሔር። ኣባ ነታ ትፅበየካ ነብስሎም ርኸባ እግዚኣብሔር፣ ሓይሎም ሓድስ እግዚኣብሔር፣ ሓይሎም ሓድስ እግዚኣብሔር። ኣብ ስንፍና ብርትዐ ወስኽ እግዚኣብሔር፣ ኣብ ድኻም ድማ ሓይሊ ወስኽ እግዚኣብሔር። ድኻምና ወሲድካ ሓይልኻ ኣበና ጎይታ፣ ስንፍናና ወሲድካ ብርትዐኻ ወስኸና ጎይታ። ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ያው ስም እግዚኣብሔር ኣባ ከም ንስሪ ሓይልና ክሕደስ እግዚኣብሔር፣ ከም ንስሪ ሓይልና ክሕደስ እግዚኣብሔር። ካብ ሓይሊ ናብ ሓይሊ ምኽኣት ክኾነልና፣ ካብ ሓይሊ ናብ ሓይሊ፣ ካብ ፀጋ ናብ ፀጋ፣ ካብ እምነት ናብ እምነት፣ ካብ ክብሪ ናብ ክብሪ እግዚኣብሔር ኣቦ። ነገርና እናፀበቐ ክኸይድ፣ ነገርና እናወቀበ ክኸይድ፣ እናመልክዕና ክንከይድ እግዚኣብሔር ኣባ ንቕድሚት ብሓይሊ ክንግስግስ እግዚኣብሔር ኣምላኸ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣባ ኢየሱስ ስም ረድኤትካ ንፅዋዕ ኣለና፣ ደገፍካ ንፅዋዕ ኣለና፣ ሓገዝካ ንፅዋዕ ኣለና። እግዚኣብሔር ትንሳኤ ይኹን ብሽም ኢየሱስ ትንሣኤ ይኹን ብሽም ኢየሱስ። አንታ ደቂስካ ዘለኻ ተንስእ ተበራበር ክርስቶስ ከብርሃልካይ ከም ዝተጻሓፈ ትንሣኤ ይኹን መብርባር ይኹን ብጎይታ ኣብ ኢየሱስ ክርስቶስ ያው ስም መብርባር ይኹን ብሽም ኢየሱስ ክርስቶስ። እግዚኣብሔር ኣባ ናብ ክብርኻ መብርባር ይኹን፣ ናብ ሓይልኻ መብርባር ይኹን፣ ናብ ጸጋኻ መብርባር ይኹን። እግዚኣብሔር ኣምላኸ ብሽም ኢየሱስ ክርስቶስ እግዚኣብሔር ከምኡ ስለ ትገብረልና ድማ ነመስግነካ ኣሎና። ክብሪ ነታዓ ብስምካ ይኹን። ዝተረፈ ግዜ ናባርኸልና ስም ተፍቅሮ ወድካ የሱስ ጸሊና ኣሜን። ክብርን ኣምላኽ ይኹን። ሃሌሉያ! የሱስ ክርስቶስ ጎይታይ። ኣይሆፕ ሎም መዓልቲ ዝተኸታታሊ ትምህርቲ ዝምህረኩም ዘለኹ ሎም መዓልቲ ናይ መወዳእታ እዩ ክኸውን ኢላሓስብ ማለት እዩ። ዝተኸታታሊ ኣርስቲ ሒዝናዮ ዘለና ናይ መወዳእታ ንሰብ ኮሉ ግዜ ኣይኮነን። ናይ መወዳእታ የሱስ ክርስቶስ ጎይታይ። እዛ ኣርስቲ እዚኣ ግን እዛ ሒዝናዮ ዘለና ተኸታታሊ ኣርስቲ ኣብዚ ሎም መዓልቲ ንውዳእ ኢላይሓስብ ማለት እዩ። ጎይታ ይባርኽ። ክብርን ኢየሱስ ክርስቶስ ይኹን።
زيان ششت ولا لهون فجحوي قرب ششت ولا لا تاكري ولا قتل لا سمو يخبر مدهاني عالم عندها سمو يخبر مدهاني عالم ومدهاني عالم نايز قزاي واني يوفز قزا بعل قزاي ويتاي بارخ سمو يخبر مدهاني عالم ويتاي بارخ هاليلويا قومي لنا حدا اوانسي أبصر أبا عيما ربر بوليس أو تأثيرنا خد شرط وسيدو مناسي شعوء خستخوينو إذناتكم يسوسكو كمزي محمد زقبرودو قلم ليلوتي انت عربهال خستخ قبر جميلوتي بنيات بحال حلافيني روم مدبنا ايت مدبر حلافي بك خمت محمد خمزي قيرو صباح بيدو تعمرك قبر يلو مس حاسبس كلمزة فدحو إذناتكم يسوسكو أخو ميدو قلم لي انت خاز إذناتكم يسوس تبل مدهني عالم زي تعملوا له ده عنصره وزرع نتراندي بيلو السرعة نتراندي له نو نصت ما دهني علم طول زلقة سنوسي يسوع كريستوس يا ربنا عمل لك يخون ما دهني علم سمي يخبر عمين دخ سمع فإذا يبارك هذا حد يزي يسوع كتب الكل لك عشاء قنومي عشاء تكون هزمي زلنا سمي يسوع تتوعي خاب أنت زب وإذا ما منافق زبلك قالوا تتوعي خاب تم قالوا سبح زي كون تم قالوا تتوعي خلقه أها نسخة قنوعها حق أي معني عند حردة نتبع البيت تسوي عخايا نسخة قوانا تخول كم عينة هزبي زلنا زدهم قروة هزب الدناقيرهم يسوس كريستوس قويتاك يسوس قن بيتو انتا يقبرها اللي خبرنا عملاق يخون حجي اتبع البيت بيتو يقزع له عملاق بارخ ناب بيتو سفرو يحزها اللي خبرنا يسوس كريستوس يخون أبخرانا تقلت سأله وانجيل أبخراني قلت سأله وانجيل أبخراني خمس سرز اللو أمين دورك بعد تأمر بعد قدلي بعد قلها قدل تو خبرني يسوس كرسوس يتو بقيتها بيسوس أمين دورك قد نهزمنا أب قدل كابزعتو نسومنا أب قدل تو أنت أمين بل يسوس كرسوس قويتاي لا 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 خمس بحال يلا الحجي فولاتيكا زي نادهان بحال ناي فولاتيكا الكوريكتنس زبحال خمس بحال أب وانجيل يلا هزمي ناتسلم هزمي ناب قدل دعتوسي قرف قلم لا يلن بلكالو يلن قدلتات بلكالو قدلتات كين قفو قدلتات كين شرفو سي هزمنا عايز أدفني قدلتات إن قفو على هزمتات يزدفو انت عشنا قدلتات إن قفو نس يزدفو قدلتو بشم يسوس كريستوس قدلتو قدلته أمر إزمنا عظيم جيرو أم نفس وقف عدي زلو بس ميكيل جبريل بس مقلب بس مقلب بس مقلب عظيم بتكبر ما نفسكوا كم زخطاب ريخم لهم حالة أنقلة إذا بكى سمعنا قال لهم أنقلة إنت إذا بكى خطاب ربومي لك عم تخطاب يبو بوز عسرم تابودو قال ملي نا جبر على عدي قال نا جبر أمره نايت عدي أمره نايت عظيم بتكبر ما نفسي بفلايد ما بحس بحبشة بسم قوي تيسوس كرسوس يسبر هزبنا بعزيم نايد قمتي بعزيم نايد عمرات قدلتات زبها لمتعات إذا أسر منفس بشم يسوس يقلبت بشم يسوس كرسوس يقلبت عن نفس وكف عدل شم يسوس تتسوي عقل انتا يقبر شو انتا دي خال كم زمان افق دي خال انتا سلزب لك يسوس سلزب لك مكيلا بوي جبريلا بوي سلام نعرف أو تتبلقن بوا قدوس تبال نعم لخ سبقا نعم لخ سبقا تبال يسوس كرسوس وي تايم يسوس وي تايم بالوحالة آمين قبل نعم لخ دحان عرستي كيكير عرستي كيكير مبر قدل ازدفو إلى الله وي تايم بارخ وي تنسمعك أسمع قبل نعم لخ يخون قدل متصدفو شعور منك حقفو ميوسيلكم تم قدل نحو تصدفهم نعمن كما تشي يمشي قول لهم نبي يسوس كما تشي نعرف تزعرف كما تشي نعرف تزعرف كاب تشتر سقيلهم بحنسا قبو بقلا اتوفوهم حنسا باب قد قلا قد يبو انت عينة مكرة انت عينة مكرة نخونت دي يسوس عم مسكول تسويل نخونت يسوس واقع خفيل يسوس كريسوس كو اما هاتسن كاب زمان سالة جميرو كسا نعم سفاني زحرك سي كلنا يزام دري وطنعو مكرة وردتي وردتي لساتر ها سب كونكاسي انا ود باشايدو انا قال قصد نابلكا سب مسب توادر نتسب مخانكاسي مسكال اوسبا توادرك نحنا قدا خستو باين عتو لا يلكا تمكا ني يسوس كريستوس كن باين من سب مخانو منم زمكو حنا غير اي نبرن سب مخانسي رؤسو احشري رؤسو احشرو بالو خوين
أما مشكلة راح دي مسيرك كان ما هتصير السب كان زخنا له جميره كرسوس نعو وردت كبرت عينه برد السب مهاني كرسوس قال سلامان كمل سلامان كمل برهات سلينا خمل كبرني يسوس كرسوس يقول يسوس بزما تقولوا بأر أربعة قال أنت هوتات كشك على لولو يدن كله بقيت هذا يسوس يدن كله بقيت هذا يسوس هزبنا نام مدحنك ما تونجل كبر حالي خسبك أي ونجل قويت هاي سر على كبرني يسوس كرسوس يقول كبرني سو تقطعت عليه حزنا يزول لنا تمرت رأسها أي تتبر زمل رأسها تاي تكبر أي تتبر كاب رأسها تتبر أنت هنقبر كم زلنا حرق نكون كنا ملت كم زلنا تزرار يبنا لنا ويتا يبارخ سلازي كدينا بتي حنا زلنا لما عالتاين أنه تقول رح أسكونا لهم قن أربعة كفال تمايرنا لنا حجي أي تينك حمشا كفال ولا عندي كفال أي فلدكم كبرني يسوس كرسوس يقول مجمريا تبابنا إذا علم زيان أنتاي مخانو أبا أملاخ تاي مخانو عشنت مخانو زي مردة انتهي قبرنا رأسنا خنتبريز قبرنا تمالي حدا انترفيو راني رابي تمسي أمان يلسالي زبها الفلت وطر أخونكم فلوتو تحفاي حجي عريبي سومن انقل العمس قبجي قن تمالي خصم عقل لخو عبيت عشنتي عبيت دنقورنا اتفلسف النوسن عبيت ايوه أملاح يلنا بزبال امنت زبال يلنا بزبال كيدو مال نتخرسنا كوكواش شو جميل سبز مهازو سبز قزقبر ما تعرف كل سكنا قد يورا جيرنا لبيمنا جينا نحنا انتاي أبي اللو تمر عمرا ينيز على مزياس أبي اللو يمو أبي اللو تنيقي أبي اللو تفلاسفة انقو عبا فلسفنا يكون خرستنا ها انقو نيز على مزياء كم عين تستاتس على لك تبايلو بدي قرناتك بليك النتناتك بفلت أثناتك أي كونة متصوع ويتاقن ردينا خبرني يسوس كرسوس يقول سلازي إذا أتحساس بنا انتح قبرك انكلالونا ليك عون ترينا تمرابر ترينا ساينتس ترينا واو ما خمسين يبزول زلو إذا غرس سناكو خمزي لهمو كمزي لهم كو تزاريبو إذا زنكو غيرو ميلكا فلسفرنا تاتنا تمريخا ناب كرسونا يتمسا فلسفرنا نايزا على مزيا أملاخ تا غيروي عشنف غيروي كبرني يسوس كرسوس يقول أي بها قول زي أمير أعلم كان تايلو قبران كدبي قرن سكرايا ورفتا أعلم متوبة باقيرا نمتاي رقبته ماذا تفهم أملاخ؟ أي رغبتهم أي رغبتهم تبرين يسوس كرسوس يقول بس بكات عشنة تجيرين على ما دهنوا أذا قال ما سكلنا عنا نعمل حي الأملاخ يلوها نعلم قرنتين عشنة عشنة يخبرين يسوس كرسوس يقول كبرين سمو يقول مداني أعلم أمبركي خزبلو لبنا هللويا أمبركي خوة لبنا حجي قلن صنع بس من قد زنتاي تقول واحد أتاتي ما يقول يستغل أملاخ أمن يرد أي سلا خمس دي أمو دا أيتوال أيتوالكم سخا لي غي خبيت املاح مجا قبول لعل نساء خالي اذا سغا ندمنا يغلصل كان من غلصل كايدو تناي سماي ابو يغلصل كايدو اسخا سماي اند ورده دنزول اند ورده ا كم زلو كوف فيل سبع يرخبو بسبعت مخم غيرم سبعت كلصو ملاحن بركه خاين خلينا زمصا يمصال كايت بركه خني خا غويتا بعلي غويتا بعلي كبرن يسوس كريستوس اذا دا جدلي دا درسانات دا غير دا وحفك توس بلوكم زلوكو أنت أنا عقب ما أركو عدد تات قلما لقوا متى دبرة بعلم دبرة بيزن بعلق لقوا علق لقوا خيدنا هنا قوا حراي بزح قد لتات قوا تماهرنا هنا بزح سكت دليل أنا عقوسي من ألف سيف اللي سكت تزاربو لكن فليت نيو على سيف فليت يو فليتس نادي كنا معرف علني علني من كأوس بلش رخي بهن تاجر شو قاب قطر كوي خدني يسوس كرسوس قاب يا لأن نقدر نقدر سنوات إنه خلته له سخاب اسم يسوس كرسوس أمين كات مرتد إحنا تماهرك وانجيل ترديك كم تكون كايدة توهاب كوكو يكون إنه داسي مريم ملك مريم دقي ما توهاب كوكو يسوس كرسوس قويته إذا خلا أديا كون قشي ده حن نفرنا بك يسوس قويته هراي سلزي تفهمنا إذا علم زي أنتايو أنتايو سلز أبزي تشرش دقري هالو دكتوريت هالو مني بزي قدس اسك حدينا بلو بكرسوس بلو حدينا امين نسمع بكرسوس حدينا نقول لنا حد عينت من قديت مبصح امين نسمع بحد من قدي بتحنا نسر ما سك عند من زي قلص بغلات بعد ود عمل اخ رخيبنا بعد منفس قدس رخيبنا انبرك هو لبنا نتدرق سلا زنبره امن زنبره كوح زنبره لبي ناي سك قلب لويتو منفس واحد يرو كبر يسوس كرسوس يقول يا منا ايدنا كنت علىونا لنا خنمارخ غيرنا املاح مسجد سوي خبر بقى من اتحالة كانت حالة قناة هايمانة نيرنا لعلي سخوري يكون نقر قناة هايمانة نيرنا انت هلا اخوينا هنا خما اخو لهم دعوتينا
يسوس رخيبنا قالوا على هذا نجر يلا أي رخمنا يا يسوس قلنا شو رخيبنا كم أي لها ولا بولسكو رخيبني برا أي رخو قوانين قلنا تسرق بنا ما أنت خرخو بقى تعجب برا الله عجيلو ما تعطر الله عجي نتسرق بنا رخيبني إسكبلو أنت رخيبني بنا رخيبني بنا رخيب يا يتبان رخيب كايو رخيب كايو رخيب يا يتبان نصير رخيب كا نصير رخيب كي ما بين دخلتك نتفعت دخلتك خل خي نتفعت دخلتك نعمت دخلتك نبلشونا دخلتك رخيب هذا أما من قد ما سقى هذا أبننا تناطر أقوي كم هي رخيبنا أنا خا أبي كلنا أو فتحات يات كلنا أو فتح ما من قد دخلنا الجابير نقيم نايو الناخر نايو بخلو تام لختي بخلو تاوتا بخلو تبقرات شفينا نايو خلنا رخيبنا سوى يخبر من هذا رخيبنا ترخيبنا خلنا بيت عبارة سلزي عزي ليك أن تبال يلا ليك أن تبال يلا عيد تقبل كله بقال أم لخي تمسن كله بحسب أم لخي تمسن كله خابون جل زرعني أمين دبر خد سلزي بزي أخي تبرو كلايك حرق له خمس خانات أنت مسيلو قالت يكون خلصوس جن قالت مسيلو زغات هاي قبر عليه رؤسه يتبر عليه سلزي قال الناس عم من راح يزلم قال لي يسوس راح سك قال لي يسوس راح قبل I'm somebody مالتي هاي somebody أنا الكاسي أنا تاني مسيلك أنا تدي الله كوكو تاوي تكرشيا تيلكا باعيرو شو قبلك تاين أنت قمنا قرد الله كيسخة تخيل أنا من ما يكون كنس كبر أت سامبالي أتقلد على غي من نمبر أنا سجل أحكم من ما يكوننا نحن من يسوس نسخة حليها نسخة يلها أيدو سغلو أيدو دلالو كلهم بخلون ملو قويتاي كلهم بخلون ملو كل خابو يسكبلو كل خابو يو كل خانو عئي قال أيكوننا نحن كلمة تخلنا دنن دابلنا إنا متنا من ديبلنا اسكنوا غيتا يسوس كريستوس تقبلوا مستبعلنا رخيبنا عنديو او عم فبلع تدحر حركة لرسيس قدكا لك انا اللي هو تبت ازو خلو تجمر برجنا بركة ازو خلو تجمع تايد بال تطبقني ولا قلو بلت وزنا بلت غيتا يبارا طبقني زبل زنا بلت طبقني خمل جميل حلوني خمل زبل زنا بلت انت خمل جميل حلوني حلوني رد عنا خمل جميل تماريخو كبرني يسوس كريستوس شعو خمي الكامل تخاص دهر قرب قزيسي تايو يسيركم انا اختلت جميلك هو عريم من يخالصها؟ قحافي لو هوالي باولوس نبنا أيه والناس نقرس بزحني يقرني لو كتب تفضل صغل كما كحال صغل نقرس بزح لني لو قم كله قحافي لو قحافي مس كرسوس كتروا خلها من أي كرسوس نقر كثرنا يا ترك الله من ما يكون كم دي قصارى ولا بتحت جمالي اللي عبه من إم جنا يكون من إم إذا قلنا رخي بيز الله في التأثير كم من ده يكون نيل كم سبع يكون نيل قويت أي دايركت ولا إذا قلنا جمالي إلزم حركة إذا قلنا جمالي إلزم حركة بعيد كلاينو امين دبر خان ام نوت سامبادي ولو اني سامبادي كونكو امين سلاز قال خمس خون كان حر امسي لك راس خا تبر زلق راس عبد الله ما تكاي تكبر اي تكبر اي تكبر ده عمو مريخه سنف نو مريخه مبرت عمر مو ده عمو مريخه سي عبد الله سبعه انت اي تكبر اي تباجو اي تنفع اي تمكح سلاز خا يتفتن صحوها خوذ كله حوها خوذ كله تكبر نسخه نسخه قلت هذا على كسر تراي مخانك كابو تقدد سبك كتكون كم تخل هذا هو شيء ناي مريش مسنجل أب جلس وكذب صار أنت هاي بالنير شيء هذا سواء يوفر أب ما حرس أب جرات نيروا حجي يقعد كقعد كله تايد بال وأدم إنه لك يمكن نبع وأدم قبل حجي كل كذي خم أخبر بالسمعة دهار تاجر واحد هبتام سواء أسكن عيلهم أفتح سباعي، تربك سايز اللو، يأتي هو، أفتح جزء، خلاص حاجة أنا خجيش للي اللهوي، خجيشه، جنس خاب ملو سجزة حالة في النت وسيتك حلوه، حلوه، أبدا عندنا اللي حد تاير بالي له، زيادة ترى هذا اللها، كي تخاف تاير، كي تخاف، كي تخاف تخص عنا زي ما تجلس كي تقرب عليه، خالقهم كل دلائك أكبري له، أفتح خلاص حاجة راحت قبل كذا قبل كم حتى قبل ما لا يدك كانوا، خلاص أبدي سقيلك، جاي قبل، تاير هو أقدام كتب الرسالة واريد كانوا. حرائي له سبعي تحبيزه زمن ما تحي بقى هجي يبلع خيد بيت قال قبر جردي زلو هفتام سبعي بروخ مريت يرخي بزلو تعال زي بلو وتسئل كاتر حسي قناة تبكى تبلع له الحمد لله كهوي دحري يقول وا ازو قويت هايزين ازو قولنا جوريه بني قال هزياس بتاكم غير الله خويني يو هزياس
انتاي كون غير خويني اي تخفتا زبلنس انتاي كاب زعب نغرات الله خويي ازي اسدح كخفتا مخري علني دهر كفت مسبلا عوف نيراو بر مريرا غيدا مسكفتا بين تمنسا بين تمنسا ازي سميدو بقى بتعم تچنيقو بتعم تچنيقو ماشي سو ايكا دهر مسمس ولا لو عايز تچني غري وداك أثاي تخفت هذا بالكامل شكيت إله كريت كام شيء له مع الحج وزيله أفرز غايت غايت ده الحج له ويا عدم زي كونه شيء ويا أنا النبلكة ويا أنا النبلكة أستيقظ قاعد رهات كبر رهات الحج تأخذ لكم دليل مشيلكم كل كذي بس أنك عدم نبل بس أنك يوم قايم نبل نسخة تتخونك نسخة تتخونك ألوكم زكزي هذا هو نذكره بتعليم كل الناس مزخونه تاعتنا ورارات كل شيء تخلو تم ناي ما راح تبطلني ما راح تجلس نبرو كلها فحيلاش ومرتنا دحر زمرون يرمت برح بطل او بطلني امس بقى خصخوينا نبرتينا كم زغيرنا كم زغيرنا نداو حجنا حدا خطو مسوم زنبره اتخيل سلو زلو غزياو ما راح يرم نزوم مسوم سلو برو علمتي مرير و مرير وما اتنق و اتنق اخفا بيلو مسوم كل زمر زنبره كل دحر يرمزي نسيب سخط فلتة الأخوان كاس حارة وعاد سلطان كتول لك أيه ده حار نمان ده تسبيه ماشي لكم كما تسأل لهم تحادة كي سواء ترحبوا ما تشيخ ده حار مسمتي حبا خوينا مسو أواري دمو أواري دمو ريمون دم حجي السب أبتابو تخيو تخي. انت عايز مسل أنا ده إيش بل كم زني أبي سلوم أنا تزخون أبلو منيرو أنا تزخون مرحبت تكبروني إلو لب بزح سب سريقو سرقت لب مبر طعيات سبات يلو مرخات حواتي كل سب كل ما حاتي أم كبر أملاخ سينهم أبكر ما أملاخ إن مكحلو على خمسين نبلول ولا حدا يلن كله بدلن يعني كله أمر اللو كله جيغ اللو أملاخ تزيري رديئو بريديت أملاخ تزيري كويدسي تهنجا برزغل يلن سب حيلو إله هنا سب حيلو أي برتعني سب حيلو أي برتعني سب حيلو أي سعرني سب حيلو أيت أنعني رديت إخزي أبيه رديت إخزي أبيه سلزي حاونا دخي مخطري خبري أخلنا تاين قبل نودا إخزي أبيه سلزر أني مرخاب خام خوف أخو بلا أنت حوي رس خايت أذنن أنا كخاب خايب اللي تني بلا حقنا يكون مرخاب إخزي أبيه تزير أنا الناسي أنا مكعلو نقر علنا سلزي تايلو حوخا حدا بدل تتحسسي نسخات كل منفس وين انت قبري بهدوء منفس بس ورم قد قط اللبي انت قبروا اقنعوا انت عندها بالك حد خيد مالت شو حويت حوي انا يدت كبخه جابير رديني رديت املاخي دو بالمزلم انا يجدد كبخه سب كويت بلا سب رقمي جابير تزيردي وزي ابي تزي حق يجوا شعوت هاي الخطا قنعوا مسكتكم سكت كيف انت تنقاكوا نسخة غيت فتنسة تنقى انت ايلك شعرت هيدو جابير ويا مسكنا كالوخو كمزة تنقاو سبعي سنة يا كبر كاني مسكنا كالوخو تبل تجمر شعاخت وطق جمير كالوخا شعاخت انقل قل جمير كالوخا شعاخت صدر جمير كالوخا خمنا همان مالج سلاز انت ايلك بر بروخات حاونا بخل من دعوة دعي لبزي اكيد هو رأيهم ويمانكم تسقامكم موعدتنا مسانا زبلخو الزمر وابي اللو يلو اوكي تخوينم شعرت هيدو زيابير كم تنعيز رداء أني؟ نعم كهلا دعيهم زيابير كم تنعيز رداء أخاني؟ نعم كهلا دعيهم كيت كاش أنعوم داك اللو كالو أتا؟ بعد سخا عايز زي هتبال بعد سخا ها؟ شرش كان يفكم سراع وفيركم كلام مدري إلك عايز كبر عايز كبر داير أبل هتبال زيابير ردي أني أملاك حقي زني زيابير نعخا حق زكاة الليل قفو أبكو نهونك دعيهم جي أبي يرسب أي أبي يود كابيت كخجو رزق لنا كرات بل من هالباش أتنعو زاد لي نجرس عبيت كارو أتي اللخو أتنعو زاد لي زول لحج قدام غمزة بكر جير وزول لسي عبيت كارو عارفه فارق يرا جير اللخو حسب كم نمر سنان فتش سنان مرمر قلة أيقونا وأرنوت سامبادي سامبادي قلت أبانا زول كرسوسي بتحيل بزبنا كرسوس جن نخل نخلين عمين نبروخات إسك عمين بلو كبر يسوس كرسوس يخل قل يا خم زي كنا زي أخل لك زي خوانا أي تفا سلزي قام كلهم حالفات شعيرين لقد سهر يا باولس قل انتا يو زي انتا يكونا نيلو أنا يكون
أباي أبحقه يزلطه بتأنس قبره بملو تايخوني يتولي أبراهام نملك تاني عشر من صحابه ليو تباري خده ليو تباري خده برخان تباري خوي أباي خوي نقول أبحقه أبراهام خوي أبحقه خم زلطه جنريشن صباح نمركب مغنيات كيتخونه نتفاعت مغنيات كيتخونه نوردت مغنيات كيتخونه أنا بناي زر المزرعة يا أمني إذا برينشاف اللي زر الدعني أبراهام تبغ زريو نولدو قطع كويني برقت كوينو ده برقت كوينو ليو كو ليوي ليوي بملكة أني أصلاً على قصة عقاب أبراهام كويني بناي رخوانه عشر كان هي وينه دس أي لك ليوي زينا برقنا السكوي بعد كان برسم كويني زينا بره جن بزري جن عقاب أبراهام سلسلة برس انتهيلو نملكة أني أصلاً تهابيلو عشر هي وينه عشر هي على حرق زيكو أبو تعتنا زبل عوا كتاني قبره لنا أبو تعتنا زبل عوا أبو تعتنا زبل دلوا أب حقهم سلسلة برنا أفكت قبرنا أفكت قبرنا يسوع كريستوس قوي تاني جنا خن تاني قبر بتسقى أملاح بمحرة أملاح كاب سنة جرسي تاني خون بريك جرنا جن حران خون قبرنا يسوع كريستوس يكون كريستوس تاني سلسلة قبره واقع سلسلة قبره نقول له حتى أتكأ أنت سلسلة قبره لنا تجري أنا حاجاتنا خفيلي سلزم زينك راتسي مرقم زبلا نسبر بشم يسوس كرسوس أبا يسرحني خانة بالكبرنا عملاق يقول كنا خطا نقبر يقبع عناي نولدنا خعيك حما أزري أين قده جزر عنايو ويوعلنا خن عزينا ويولدنا خن عزي تامتو تقدسنا نمالالس بفرحات عملاق نمالالس كمتا عملاق زلينا سلزي بحساب النزرو بقبر النزرو بقالاتنا النزرو انتاك خوني فرلو يا سامعين هذا أسوي أسئلة السبق قوم سحلفة أو رأي وقويتا يبارخ رابعي انتهي نارينا حماق عرك النت نتصبق لماد يدفعي أي تتهللوي حماق عرك النت نتصبق لماد يدفعي رئيسها تتبرلو خالي انتهيو أب عرك النت أب محزنت زلكا شللت النت كم دلائك أما حزايتو كم دلائك عركيتو مسماني خات عراريكا زلخا مسماني خات أما حزي خادلخا هيوتك خبلاشي أكايدها خبلاشي متعيخ خبلاشي كل علاماتك كيف تصبغ لما تقول كن ليس بريت سنبرة تصبغ لما تقول تصبغ لما تزلوهم سبحة أبكر منهم ناي تصولة لما تزلوهم ناي قال أملاخ من باب لما تزلوهم ناي مزمور لما تزلوهم فرحات أملاخ لما تزلوهم اسمني خطر يسوس كرسوس تأيدي زلنا كم تعلم عدو كتسليلو نبي كده زلنا نبيل مالس كم زخده نبي تخرن قلل كم تعلم عدو يزلن اشكم دلوه ولا يسوس كريستوسي لمدة أطير كريستنا ناي كريستنا هيود نبرا كريستنا لمدي عند حرنا بتصلت ما مش على ميتك شو لمدي زخنك عند حرنا مبكر لمدي غير كه كم تقول لي أتوم لمات زقبره وسي عند أي تقبل يلوم أخي ما أنا أي حدا قال لكم تبكر زلكم جاء بير مهرة قبر لكم جاء بير شق جاي بزحلكم كنا خنا بلمات كيكير تبكراتكم نبلمات كيكير حضرة كم تدلي أتوم لمات سكروا أخيبانا أنا سلزي صبغ لمات زد فعلك حما أزغنا عركنت كاب كم زنكر كنتن كنتن كلا لنا مستحبيب زمالالس تايز غول تبغني أي زمالالس من قدم أنت غيت ماري من نفسها غيت فنتر اللاسي مسكور رئيس أي تغحل مستقط عسبك أي تغيدي سمع دلخا سمع دلخي
عايز مكة أنا كو عايز بل أنا كو عايز بل عارك سبار نغاي تركب يخا سلسي خابز نقار سنة تنكا زون سابي خيه ثم حجي مجمرة سوع نزل لكم عبتي انت عرب هالكيتكم سمعوا مالتي ويتاي بارخ دهريو سر أنا ينتايو سمعتي تراي أي تكون زبل قبر تقال كنو يا يكون حدا ودع سران كل ترينا نيرا سمعت تراي أي تكونوا انتاي كهونو قبر تقال كنو أزي أما بسحتو كريستيان أما بسحتو أبيت أملاخ زملاء السب أزي قلة أزي ركبين نقال أملاخ يسمعوا سبقت بزحتهم بزحك زي سبقي أتقال اللي سمعين قل سمعت تراي كوينا ساعات قلت أخي لا دو بان أخذ كرب حنباشا قرب شبن من كل سب زعبات حنباشا بزعبات أشاي أبت أخون كانت علل سمي خيادو سمي خيادو رخي خيادو رخي قدف قدف نقالك مسرق بكو بلع كوي شعون تكون إن بس منك تسمي مو حاقوسن فسالبن كونني أب كن بقالك زي أبي يرتسارا سر بقال أملاك تحقوس أبت أخيتك داخل جاسي كمية تباريخة بزي كمية تباريخة بزي كمية تتعنان عيبك النزبل قالوا قد داي إذا قابلت أني سمي حيادي أخسمع حجي لجم رابتخوي أخسمع بقيت أبي يسوس سم كم زعينة أخيبات تكسي أبي يبتنو بسم يسوس يبتنو يبتنو كلتا أبدي تربغت أني هاسي كم حالة أبدو إلو بتحف كدر ها تعمين تعمين وجه مرقى من مرقان زيها زيها تكدس على أنت صلي الله لنا زيها زيها زل زل عند عند أنجرا دق سلام كتصلي الله له يسوع كريستوس قويتا آمين دبرك بركة الناس معلو من رقة الناس معلو نحاج هنا أن نتحنا نتصلي تروح يخون زلمه قال خون أي تبع كبرني يسوع يخون سلازح ما أعرف كنات مس ماني خنت على ولا تشرش زلمه من من كان من فلين يسوع كريستوس كابتن عسر تغلته كابتن عسر تغلته من مريض سلسة من من يعقوب بطرس يوحنس خمس يوم كحد خا يسوس أبلجوس فتوى دمس مرك أنير وأب أفلب بزت صقع نقول له ما يصقع من حدا جزء صقع أنير يسوس كريستوس أبلجوس فتوى دمس مرك يوحنس سلكتيف نير يسوس كريستوس سلكتيف نه أمين ده سلمان آمين نعلم أي من تبغ نجارين هون مثلا نخذ فلالي كون قن قن تبغ لمات كذا تفر نجار تتنك قالوا يا قال النت كسر قالوا وقع قال حماع زقوب رخاص استقبلوا لي واجههم بعد قال حماع زقوب رخاص حماع زل مدو خايل هكذا كمان يا تبغ سلزي حماع قبرم تروح زي كون استزغف أي حماع لمدي على خلص قد فوي لازخ بكم زين جار نتنك سلزي قبرت قال كونوا انت يكون لنا سمعت تراي أي تخونوا نتني سمع قال نتني مهارز لنا قال نمجبارو نتخنكون علينا أتزجبريو أبقى استسرت هي وتزلتو أنت زي كير كان تسمع خي قال قل كل جزي على حد استسرت هي وعينة بيتي تخون تم خدنا لذا عين سن عنينا ما كره ما تخلو فتنا ما تخلو أتقال أنت حرد أبغى زي تسريت قبل بخس فرات زي رخي بميت خعبت زي فريم أي تقبل كان بس تقالك تقمنا هنا مهارز لنا عطيه بروح تاريخ يكون أنا زنتو زلنا كان زمان ملك سمع قال عاتمش فكسات قبره ملك سي أثني صار يكون عمنه ما يكون قل ملك سخنهم ستنقرهم تنقرهم أنت على ما تقدر على ملك سدره نعهم قاسي ملك سي كنا نبي نسبق زلنا ما كم فرت قبر كم فكسات قال مش كم زررت ولاها ها تب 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 له قومي كنا نعزم من دامه تب تب يكون هيوتنا مغيري خبرنا الله يكون متحف قدس قال أملاك كندي تسوي خلص كندي جنة كمل لنا دينا نجبر لنا دينا عزي نسوق هنا رئيسنا نمرمر حج خنيبة حلو حموس أنا جيرك ماله حج شار شيء حرة شار شيء كا عمستي من قست أملاه أيور سواني عمستي إنتي جبرني من قست أملاه أيور سن عمستي من قست أملاه كده ما يكورنتوس شار شام على فقري تجعت زل لهم ببامو تخيلنا ملو تي معرف كنا ببينا هو حداش جاء جديد هذا ما أنت عمسي من قصة عملاق تاي قبرواني أي ورسواني يا سلت سلت إلى بزي أخصتها قبركم قوي تاي بارخ
እንታይ ልሎ አመስቲ መንግስት አምላክ ከምዘይ ወስዋዶ አይትፈልጡኒኹም አይትስሓቱ አመንዝራታት ወይ መምለኽቲ ጣዖት ዘመውቲ ወይ ሕንቁቓት ወይ መውደቕቲ ዛዕጎል ፅንሕ ወይ መውደቕቲ ኣመንዝራታት ወይ መምለኽቲ ጣዖት ዘመውቲ ወይ ሕንቁቓት ወይ ግብሪ ሰዶም ዝገብሩ ሰረቕቲ ወይ ሱሳዓት ወይ ሰካራት ወይ ተፃረፍቲ ወይ ዘረፍቲ ንመንግስቲ ኣምላኽ ኣይ ክወርስዋን እዮም። ገሌኹም ከዓ ከማታቶም ነርኩም፣ ግና ኸ ብስም ጎይታና የሱስ ክርስቶስን ብመንፈስ ኣምላኽን ተሓፂብኩምን ተቐዲስኩምን ጸዲቕኩምን ኢኹም። እንታይ ኢሉ ፍቕሪ ትሸዓተ ዓመፅቲ ንመንግስቲ ኣምላኽ ከም ዘይወርስዋዶ ኣይትፈልጥዋን ኢኹም። እንታይ ትግበሩ? ኣይትስሓቱ። ዓመፅቲ ንመንግስቲ ኣምላኽ እንታይ ኣይገብርዋን እዮም ኣይወርስዋን እዮም። መን እዮም ዞም ዓመፅቲ? ንኸይድ ሳልሻይ መራፍ ኣብቲ ጥቕሲ እንታይ ድበሃል ንኸይድ ጥቕሲ ሓደ ጥቕሲ ሓደ ንረአዮ ሓደ ካባኻትኩም ምስ ምፃዩ ነገር እንታ ኣለዎ ኣብ ቅድሚ እቶም ቅዱሳን ዘይኮነስ ኣብ ቅድሚ እቶም ዓመፅቲ ዶ ክፈራረድ ይደፍር እዩ። ሪኹም ኣለኹም? ኣብ ቅድሚ እቶም ቅዱሳን ዘይኮነስ ኣብ ቅድሚ እቶም ዓመፅቲ። ስለዚ ቅዱሳንን እንታይ ንድሎ ፈላለዩ ኢሎም ዓመፅቲ ዓመፅቲ ተባሂሎም ዘለዉ መን እዮም በዓል እቶም ካብ ቅዱሳን ወፃኢ ዝኾኑ ዘይ ኣመንቲ ማለት እዩ። ሓዙን ሕጂ ዘይ ኣመንቲ ዓመፅቲ እዮም። ካልእ እውን ኣብ ካልእ ታሕቲ ክደልኩም ይካል ኣለ ሓረ እቶም ዓመፅቲ ኢልዎም ዘሎ እቶም ዘይ ኣመንቲ ምዃኖም ክነግረና እዩ። ሕጂ እዞም ዓመፅቲ ዘይ ኣመንቲ እዮም። እዞም ዘይ ኣመንቲ ወይ ድማ ዓመፅቲ ከዓ እንታይ ይገብርዋን እዮም? ንመንግስቲ ኣምላኽ ኣይወርስዋን እዮም። እንታይ ገብርዋን እዮም? ንመንግስቲ ኣምላኽ እንታይ ገብርን እዮም? ኣይወርስዋን እዮም። ዓመፅቲ ንመንግስቲ ኣምላኽ ኣይወርስዋን እዮም። ሕጂ ከምኡ ምዃኑስ ፈሊጥካ ዶ? ከምዘይወርስዋስ ፈሊጥካ ዶ ኣለኻ? ኣይትስሓት ብላ ኣይትስሓት። ሕጂ ከምብቦሞ ቀፂለ ወይስ እቶም ቅዱሳን ንዓለም ከም ዝፈርድዋ ዶ ኣይትፈልጡን ኢኹም? ዓለም ባእኻትኩም ካብ እትፍረድ ደኣ ነቲ ንኣሽቱ ነገር ፍረድ ንምዃን ዶ ኣይትባቑን ኢኹም? ንመላእኽቲ ከም ንፈርዶም ዶ ኣይትፈልጡን ኢኹም? ከመይ ግዳ ነቲ ነገር እዚ ዓለም እዚኣ ዘይንፈርዶ? እምበርከ ንነገር እዚ ዓለም እዚኣ ዝፍረድ እንተኣለኩም ነቶም ንዕቓት ኣብ ማሕበር ዶ ፈረዲ ትገብሮም ኢኹም? ምእንቲ ካሕፍረኩም እየ እዚ ዝብል ዘለኹ ሓው ምስ ሓው ይፋረድ ኣሎ። እዚ ከዓ ኣብ ቅድሚ እቶም ዘይኣምኑ እቶም ዓመፅቲ ሪኽሞም ኣለኹም ሕጂ ብላዕሊ እቶም ዓመፅቲ ዝተባሃሉ መን እዮም? እቶም ዘይኣምኑ። ከምዚ ዶ ኣብ መንጎ እቶም ኣሕዋት ክፈርድ ዝኽእል ለባም ሓደ እኳ የብልኩምን? ኹም ኣለኹም? ኣሕዋት እኳ እዮም ተፈራሪዶም ንሓደዶም ባእሲ ኮይኑ ክርክር ኮይኑ ሕጂ ናበይ ከይዶም ክሳ ይገብሮቲ ጉዳይ ኣብ ቤት ኣምላኽ ኮይኑ ኣብ ማእኸል ኣሕዋት ኣይኮነን ቲ ጉዳይ ዝረአ ኣብ ቸርች መፂ ይኮነን ዝረአ ዝባን ሕጊ እግሪ እግረ ከይትተርፊ ናበለ ናበይ ዝኸይድ ናብቶም ዓመፅቲ ናብቶም ዘይኣመንቲ ጉዳዩ ክረኣየሉ ይኸይድ። ንመን ገዲፉ? ቤት ኣምላኽ ገዲፉ። ቤት ኣምላኽ ገዲፉ። ንመንፈስ ኣምላኽ ገዲፉ። ስለዚ ብኣስ ክኸውን ከሎስ ኣብ መን ቀርብ ኣለዉ ማለት እዩ። ከምኳ ይሰብሎም ዘሎ እስካዕ ሰው እዩ እታ 6 እምበርከ ነገር እዚ ዓለም እዚኣ ዝፈረድ እንተለኩም ነቶም ንዑቓት ኣብ ማሕበር ዶ ፈረዲ ትገብሮም ኢኹም? ኣብ ማሕበር እኮ እንታይ ኣለዉ ማለት እዩ? ሙሩያት ዝበሃሉ ኣለዉ፣ ንዑቓትካ ዝበሃሉ ብምንታይ ሕጅበት ብፅሕንዎም ንምባል ንዕኦም ስፈረዲ ትገብሮም ኢኻ። ንዓስከ ክስቶ ጎለቆል ዓንጭኻስ እስከ ፍረደና እዚ ጉዳይ ትብል ኢኻ። እንታይ ካ ተምፅዳ ለባማት ትብሎም፣ በቲ ናይ እግዚኣብሔር ነገር ብስላት ትብሎም፣ ዓብዮም እዮም እትብሎም፣ ብፅሓት እዮም እትብሎም። ኣምፂኻ ካ እንታይ ትበሃል ትገብር? ሓቀይዶ ንዕኡ ፍረዱና ትብል። ከምኡ ኣይትገብር ኢኻ ኣብ ቤት ኣምላኽ እዩ ዝብል ዘሎ። ግና ኸ እንታይ ትገብሩ? ካብኡ ዝገደደ ነገር ምእንቲ ካሕፍረኩም እየ ዝብል ዘሎ ዝገደደ ነገር ሲኢሉ ግረፎም መነቶም ንኣሽ ኣብ ቤተ ክርስትያን ዘለዉ ዘይብቕዓት ዘይኮነስ ናበይኹም ትኸዱ ዘለኹም ኢሉ ናብቶም ዘይኣመንቲ ንወንጌል ዋላ ዘይፈልጥዎ ብክርስቶስ ቆልዑት ዝኾነ ዘይኮነስ ዘይኣመንቲ ዓመፅቲ ኣብኦም ከይድኩም ስክትፍረዱ ትደልዩ ኣለኹም ኢሉ ኣብ ማእኸልኩም ዶ ሓደ ሓዊ ሓደ ለባም ሰብ ተሳኢኑ ኢሉ ለባም ሰብ ተሳኢኑ ነዚ ጉዳይ እዚ ተኸገብር ዝኽእል ክፈርድ ዝኽእል ሕጂ እንታይ ኢሉ ፍቕዲ 5-6 እዩ ዝበልኩም ሽዑ ፍቕዲ 7 ብርግፅ ኢሉ ኣብ ናሓድሕትኩም መፈራረዲ ምህላውኩም ብዙሩ
ውድለትኩም እዩ ከመይ ግዳ ዘይትዕመፁ ከመይ ከ ዘይትግፍዑ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክንገፍዕ ዘይኮነስ ክንግፋዕ እዩ ዘለና ክንዕምፅ ዘይኮነስ ክንዕመፅ እዩ ዘለና ሓዙ ንብሩኻ ንስኻ ታትከውን ኣለካ ከም ክርስትያን ክትዕመፅ እምበር ክትዕምፅ ክትርከብ የብልካ ክትግፋዕ እምበር ክትገፍዕ ክትርከብ የብልካ ከመይ ከዘይትዕመፁ እዩ ከመይ ከዘይትግፍዑ እዩ ሓቶም ዘሎ እዚ ቀዳማይ ጴጥሮስ ካልኣይ ምዕራፍ ኣንብቦ ብንፁር ዝተዛሪቦ ኣሎ ሃዋርያ ጴጥሮስ ከመይ ክንከውን ከም ዘለና ስለ ሕልና ኢልና ንኩሉ ሕማቅ ነገርቲ ክንገብር ከም ዘለና ክንፃወር ከም ዘለና ከምኡ ኢሉ ቀዳማይ ጴጥሮስ ካልኣይ ምዕራፍ ግዜ ስለ ዘይብለይ ንዓ ኣንብቦኒ ብምልኦ ግን ኣሳይመንት ንዓኹም ይበኩም ኣለኹ ከመይ ክንገብር ከም ዘለና ቀዳማይ ጴጥሮስ ካልኣይ ምዕራፍ ብዛዕባ ሰናይ ሕልና ክህልወና ከም ዝግብኦ ግብረ መልስና ነቶም ዝቃወሙና ነቶም ዝጋፍዑና ሰናይ እናገበርና ዝገፍዑና ዘሎ እከይ እናገበርካ ንሕር ትግፋዕ ኣለካ ዝገበን እዩ ሰናይ እናገበርካ ክሳብ ራብዓይ ምዕራፍ ቀፂልኩም ተሪእኹምዎ ብዛዕባ መከራን ነቶም መከራ ዘፅግቡና ዘለዉ ከዓ ንህቦ ግብረ መልስን እዩ ዛር ከም ክርስትያን ኮንካ መከራ ተፀጊብካ ስለዝስም እዚ እንታይ ግበር ኢሉ ንኣምላኽ ኣመስግን እምበር ኣይትሕፈር ኢልና ኣሎ ግን ኣብ ነገር ካልኦት ብምፅምባርካ ኣይኹን ኣብ ሳልሳይ ምዕራፍ ተዳሪእኹምዎ ናይ ጥምቀት ዘምፃ በዛ ምክንያት እዚያ በዛ ምክንያት እዚኣ ጥምቀት ዘምፅእ እንታይ ዝገብር ኣብ ቅድምቶም ኣህዛብ ሲ ኣብ ቅድምቶም ዘሳድድኹም ዘለውስ እንታይ ይሃልውኹም ኢሉ ሰናይ ሕልና ይሃልኹም ዝተጠመቅኩምሉ ምክንያት ከዓ እንታይ እዩ ነይሩ ኢልዎ እቲ ጥምቀትኩም ዝተጠመቅኩምሉ ኮ እንታይ እዩ ነይሩ ልማኖ ሰናይ ሕልና ናብ ኣምላኽ እዩ ነይሩ ኢልዎ ስለዚ ሰናይ ሕልና ክህልወካ ካ ተጠሚካ እዩ ሒዝኩም ዘለኹም ብርኻ ሰናይ ሕልና ክህልወካ ስለ ዝተጠመቅካ ስለዚ ትምምልላስና እንታይ ክኸውን እዩ ዝግብኦ እዩ ኣብ ቅድምቶም ዘሳድድና መከራ ዘፅግቡና ሲ ሰናይ ሕልና ክንመልስ እዩ ዝግብአና እዩ ይኹም ኣለኹም እቲ ጥምቀት እንታይ ኢልዎ ልማኖ ሰናይ ሕልና ናብ ኣምላኽ ኢሉ ልማኖ ሰናይ ሕልና ኣየናይ ሰናይ ሕልና ምስቶም መከራ ዘፅግቡና መከራ ዘፅግቡና ዘለዉ ዘሸግሩና ዘለዉ ንዓኦም ስ እንታይ ምንቲ ክንገብሮም እንታይ ምንቲ ክንገብሮም እቲ ነቦ ግብረ መልሲ እንታይ በታ ንክኸውን ሰናይ ሕልና ክህልወና ይኹም ኣለኹም ክንፍረድ ክንግፋዕ ክንዕመፅ እዚ ባህርያዊ ነገር እዩ ዓመፅቲ ስሎ ዓለም እንታያ ዓለም ዓመፅ ዓመፅቲ ኢልዎም ኣሎ ነቶም እዚኣ ባህሪኦም መንነቶም እዩ ስለዚ ብኦም ክንዕመፅ ከለና እንተክንከውን ኣይግባአና እዩ ንሕና ከዓ ኣብ ቤት ኣምላኽ ግን ከምኡ ክርከብ ኣይግባእ ንስኩም ዘለኹም ስለዚ ንዖም ክንመስሎም እዩ ዝግባአና ከምኡ ዝብል ዘሎ ሕጂ ዓመፅቲ እዚ ኢሉ ሪኢኹም ኣለኹ ዓመፅቲ መንግስቲ ኣምላኽ ኣይወርሰዋን እዮም ፍቅዲ ሸሞንተ ሞ ክንከይ መሓልፎ ንስኻትኩም ኢሎ ክትዕመፁ እዩ ዝግባአኩም ኢሉ ክትግፍዑ እዩ ዝግባአኩም ግን መሓልፎ ንስኻትኩም እንታይ ትገብሩ ኣለኹም ትዕምፁን ትገፍዑን ኣለኹም እዚ ከዓ ንመን እዚ ከዓ ንመን ነቶም ኣሕዋት ኣብቲ ቤት ኣምላኽ ኮይኖም ስንታይ ዝገብሩ ኣሎ ዓመፅትን ገፋዕትን እዚ ሓደ ነገር ይዛረብ ዘሎ ሃዋርያ ጳውሎስ ኣብ ቤት ኣምላኽ ኮንካ ትገፍዕ ዘለኻ ኣብ ቤት ኣምላኽ ኮንካ ትዕምፅ ዘለኻ መንነትካ መፃሪ ይስለካ ዘሎ መንነትካ ተታሊልካ ኣለኻ ኢ ኣብ ቤት ኣምላኽ ተሸዊትካ ኣለኻ ዓመፅቲ መንግስቲ ኣምላኽ ኣይወርስዋን ኣንስኻ ከ ኣብ ናይ ዓመፅ ወፍሪ ተደ ኣለካ ኮንካ መድሓንካ ዘጠራጥር እዩ ብጎይታ ምኻንካ ዘጠራጥር እዩ ካብቶም ስልኽ ኢሎም ዝኣተዎ ኣሕዋት ሓሶት ክትከውን ትኽእል ኢኻ ባህሪ ናይቶም ዓመፅቲ እዩ ዝብለና ዘሎ ክርስትያን ኣይዕምፅን እዩ ክርስትያን ኣይገፍዕን እዩ ይግፋዕ እምበር ኣይገፍዕን እዩ ይዕመፅ እምበር ኣይዕምፅ እዩ ንስኻትኩም ግን ኣብሎም ኣለዉ ሰብ ቆሮንጦስ ዘለዉ ኣብ ማእኸል ነቶም ሓዋስታይ ትገብሮም ኣለኹ ኢሉ ትዕምፅዎም ኣሎ ቀደም ከማታቶም ነርኩም ግን ኢሉ ኣሎ ኣለዉ ካብዚ ነገር እዚ ሓራ ዝኾኑ ሓራ ዝኾኑ ገሊፅልና ኣሎ ትሕድ ዩ ዘሎ ግን ሓራ ዘይኮኑ ዓመፅቲ ግን ኣለዉ እንታይ ዓይነት እዮም ንሳቶም ንኽድ ብቐደ ትሸዓተ ዓመፅቲ ንመንግስቲ ኣምላኽ ከም ዘይወርስዋዶ ኣይትፈልጡን ኢኹም ሕቶ እዩ ኣይትስሓቱ ሕጂ ኣይትስሓቱ ኦኬ ንሕዋት ዝዕምፅ ኣብ ማእኸል ቤተ ክርስትያን ኣብ ማእኸል ቤት ኣምላኽ ንሕዋት ድሕርዳ ዝዕምፅ ኣሎ ኮይኑ በተር ወዳ ኣለሉያ ፃዕዳ ኣብ ማእኸል ቤተ ክርስትያን ኣብ ማእኸል ቤት ኣምላኽ ንሕዋት ዝገፍዕ ንሕዋት ዝዕመፀ ድሕርዳ ኣሎ ኮይኑ ምልክት ክበሩ እንታይ ዓይነት ምልክት መድሓኑ ዓብይ ሕቶም ብጎይታ ዝኾነ ሰብ
بقولي تاسو خلنا سمت هاي جبرني داي جبرني أي عمت أي عمت يعني أنت مخنيات الغنرينا ويتاي بارا يا بار برا رجع كله هاي جن قرار تشل لهم قله يسوع كريستوس ويتاي إيشي هرا عمزين من قصة أملاك كم زي ورسوا له عيد فوتوني خم عيد صحتو عمن زراتات وي مملكة تعود زموتي وي حنقوقات وي هللويا هللويا يا غريتا ربي شنا زي تكنيك رقم الله ويتا يبارخ عمسي نمنقست أملاخ كم زي وسوادو اي تفلتون يخم اي تسحتو امن زراتات ريح جزم عمس سبحانو تايم امن زراتات مملخ تتعوت زموتي وي حنقوقات ريخم حنقوقات قبر سودوم زقبرو سرغتي سسعات سكارات تتعرفتي زرفتي نمنقست أملاخ اي كور سواريو ازيوم حجي انتاي سنقرنا زلو بحري اوم زقبرو زماوي ترى الكايو زموتي بحري اوز قبر مللي اوز قبرين امنزرة ترى الكايو اتمنزرنا مللي اوز قبرين سكار ترى الكايو نحرسب سخيرو تملون سكار تملون فلالدي فلالدي برغاد اكونن ازي سخرامي ترى الكايو سخيرو خصو حونا رات الكايو فلالدي فلالد سخرام مالت ناتو بحري اوز قبرين مشت مشت سخيرو قلت تم نابل انتهتو ناقوت ازمت سبال عرفت زي بلو واي سخرام قدام فأيت فلت أنكم تسخران دهرت بعيل شيء مللي وبحري وزقبري مالت حجريكم سخر ما حتبلنا سكر مالت حجي بقى مللي وزقبري كم يناكي هو حجي إذا كم زيهم زبالو قبل سرهم زقبرو سرقت ويس ساعة سكرات ويت تعرفتي ويس زرفتي تتعرفت خالو تتعرفتي تتعرفتي ما يتصرف ولف زلوا أبزخورة وتاريخهم كتصرفوا ترى عرفت زي بلو عفوا بك أبت لسانهم سي سيطان زغزهم مالك زيوم من قصام لك تاي قبرني يقول سؤالي حج عينة صحته لنا كم زعينة من النت كم زعينة بهارز اللي هو بيت عمله بنتشور دخنا قركم بنتشور كنا قركم هيدا حنن هيدا حنن هو تاي تقل تفتو لنا بورني اجين هكونن بورني اجين زخوني قتل لنا قليهم كا قليهم كا فقدي عسرت حدا كلنا بحبرنا ببع قليهم كا كما تاتهم إيهم إيهم دار إيهم كرسنا نزح على في حلف على ما وجه وتكا نبر أنت زي بيللكا هاي دحين كا أربعة ثلاثة بجيران غير كله عجي هاي تتعلم تتبير كله تتبيركم على خم مالك كرسنا ها نتحلف كروس غنى نعمت بحريها نبر انت زي بيللكا اي ده حن كان اي ده حن كان سلوخ الكا اتخلخ تمساسي الكا ترح خال الله اعتقد ما يكون انت سحم شيء معرف الحري يخمو انت هاي لوم الله حاو زبالي لله كتسلنا بده تمليسنا تحري ناس كم يسلم كم حالي حاو زبال حاو زخونا دي زبالي حاو زبهال حاو زبهال الله شوفت فقد عسلت سلسلة تايل الله نتخفو كما أقولكو أرحقوا نتحاو زبهال سوى ينتين يربالتي كفو نتخفو كما أقولكو تاي كبر ويجو حاو زبهال سما أخلك الله كن كفو عم تشنيع عم السن من قسام لخ عم السن من قسام لخ قالي خاتكم قرانتين يركبي لجو كما تاتهم نيركم جناه بسم قيتنا يسوس كريستوسن بمنفس أملاخن عبيد تحاسبكم تقدسكم تسألكم عليكم آمين آمين دبرخات سلزي
ريخم الله خمبار كريستنا بسم قويتنا يسوس كريستوس كافتو حلف باريخا بسم قويتنا يسوس كريستوس بمنفس عملاخ انت يتخون تحصب تقدس تصدق كابز حلف نعمت باري زيد حصب كان نهردا خونكا بسم قويتنا يسوس كريستوس انت يدليك الله كتعمل مدحان كتركب يدليك الله سمون منفسون زي قدسكا زي حصبكا زي يتريكا تداخونكا You are not born again Christian أبيت أملاك سئلك لطف زبالك حيوانو تاويخ بك بك خماها رزاية تتعلالو بلالو بمنت اللي هم سيرو سهم مرموري لنا دي غالا ما بك حد خام ممر مرسي عمسي من قصة أملاك أي ورسنين عمسي من قصة أملاك أي ورسنين من دائم من قصة أملاك زورسوا قدما بسوري يوحاني سونجي سالسا مراف بدو شرخي جرنا نمان قصة أملاك كري أزغل نمان قصة أملاك كأتوا أزغل من إلو داقم ستولدين داقم زي تولدين نمان قصة أملاك أيريا نمان قصة أملاك كأتوا سلس بورني أجين كتكونا لك مالتي عماتن بورني أجين ريخمو مالهم حجي كلتي ما انتاري أبيت أملاك بعمل زمالة لس انت هيكونن زي دحانس ولا تمكت وسد ولا قلو وسد زي دحاني زي عمالي انت تتمي قطر حزدان برسو إلكا ماي ما تخاط حلني سلسو إلكا أم مايك أسلس تحلكا قوم لن وسمو أنت تم قال هيدا تم كندي تتم يغري تتم مغد قبر حوار الشام نايم على جون جنا أبلب بنت عيني روي كفعتني الله كيلو جور كفعتني روي أبلب أملاخ مهرت قبر الكلام مني لو وا فيليبوس جن بقى مشي لو سات حلو كوي لبو جن زيت لو تسميه هجي لبنا يلوط كريستنا لوطي كريستنا حداسي كريستنا داغم لدت مركابي ولد املاح مخاني حدش فطره مخاني كموتنا بهوت امين دبرخات كاب سلطان سلمات نعمن سفور ود يسوس كريستوس مسغغاري سئلك حيمانه تلطف ايكون اما خلكم تعالوا يلو حوايا بالوس نشب غلاتي خلاي معرف زارب كله كريستنت حرنتكم كسلي يزعتو تعالوا حوات حسب صبر بلخا فندي دم بيتا كشان موصناني ربا بيرترا غليم زفوت واغوال ريوا ممهرتم فتوا فتو زبلوا موزيوم دينت اناتم طرحم زقبلوا امتص يسوس كادلي يكون انمتص انت حفت خدلي غير منتص انت ايزي هداناي هداناي نسات بفرحات املاخ يزملالسا نسات بفرحات أملاك سلزم ملالسة خبز عالم تبكيلات تزلاني أيدسن قلمل الحمامات كابو نسع سلزخونو أما أخلو مآتيخة أماني إلكا تتمي كاتا قبر تمرعو شعوها عسلام خاتب لا مسقب بقاب مسوان ننكايا باكا كمسجيرهم كندي حواتنا زتالو للو ألو براكتيكال استقبري كندي أمنت تمسيلو نبيتا يسوس كريستوس تقبلنا إلو انتايز قبر لو نابيت أملاك متيو حرام موداتا كنتايرهم بك خزع خلصليا زغل كلون كم هراء زغل كلون بيتا كريستيان اخي كرا عاب قزمون ما تحق قدس كم ببا زغل كلون سوات بينهم هاي تتعلل عمسي لمن قصة عملاق تاي قبرانيم هاي ورسوانيم كبرني يسوس كريستوس لازي تاي لنا من تحق قدس هاي تتعلل هاي تتعلل عمسي عب كم زعين اتبو تزلنا للنسا حق المقويتا مدحانك اخاب قويتا خنركب صلاتي يدلينا قالت يدلينا رتعنا من فس كدس يدلينا من فس كدس وشنا نلبنا خلوته خنبرك خنا تمسح سيلكايا لا نو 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 دحين كم دلائك تملالس دحين كا خاطب حالنا غرابة إلا خم دبا كم دلائك تملالس دحين كم ولا تخم عيل الزارب زلو عيل دحين كم دلائك تملالس دحين كا خاطب حالي غني غريب زد حنا خم دلائي عيل ملالس نيس قبل تقم ساي زد حنا به كم دلائي عيل ملالس بقى ساعة ملاليتنا زد خم دلائك ملالس دحين كا أزوز خم عيل زمهر زلو عيل دحين عيل دحين ويتا يبارك هللويا كبرنا أملاخ يخون نايمو داتا حنت حد صار كنري كبرنا يسوس كريستوس يخون نايمو داتا شابع عيلي بتحي شابع ناي فلتكون شابع عيلي اللي خويجي جا قرب تدم سمو قنسة بلا الله على فاتحة وين شنت بلا الله بشي أوه تجين سيقة سنت قنسة بلا الله يا قويتا يبار كبرنا يسوس كريستوس يخون جيني قنسة تهي كتلا سبالا كده ماشي قدما يوحنس ما نقلتل
قدامي يوحنس قدامي معرف قدامي يوحنس قدامي معرف كفغدي كندي جميل نخري خفغدي حمشت جميل نخري وما دليا زلخو فغدي تسعته فغدي شومنت اي ثينك شومنت اغزابير برهان مخانون ابوها انت كوات سلمات كمزي بلون اتخابو سمعنا يا ناخاتكم وين ان نغرا زلنا ملخت زي مسو حبرت قالونا الناس اب سلمات انت تملالسنا نحسو حقون اين غبرن انا زلنا كم دنسو ابرهان زلو ابرهان انت تملالسنا غنا نحد حدنا حبرت قالونا نحد حدنا حبرت قالونا سوري دم يسوس كرسوس ودون كاب كله حاتيات ينصحنا ايو حاتيات يبلنا انتبلنا نرسنا نتبرا اللونا اتحقون ابانا يلا حاتيات يبلنا انتبلنا نرسنا نتبرا اللونا اتحقون ابانا يلا حاتياتنا انت تنعززنا نحاتياتنا يغرق بللنا كاب كله عمتاون كنصحنا أمونين سعادة بلنا أيوه. أمين دور خال فقد شو ما تتايلو حاتيات يبلنا انت بلنا نرئسنا نتبرا اللونا نتحقون أبنا يلا كل كزي حاتيات يبلين زبل بدر يبلين زبل أبسا يبلين زبل أقوام دحر دع حيزنا انتاينا نقبر نرئسنا إنا نتبرا زلنا نرئسنا إنا نتبرا زلنا سلازي كاب رئيسة تبرا حرام انتخن كو انتخن قبر كن كلا لنا كل كزي رئيسنا هم فتشي زبا وزا رئيسنا هم فتشي زبا حتى اثي يبلي زبا حجي مع خاتكم كم كريسيان الزارب سلازل مس آمنتي الزارب سلازل حالا آماني بغي تايسوس كرسوس مس آمني حتى اثي يبلو سكم دلخو حتى اثي يبلو بغي تايسوس كرسوس تايقوين اللو صديقي سوي كم كن زارب دلو تنعي من النت حتى اثي يكون زارب قلت هم قبر نغلي أمونغو أحوات تخور خل حبرت كلوا نا تراخوين نحن حنا كم أحوات حبرت كلوا نا تراخوين أمونغو راقل نقر كما تشخوا له بدل الحرقة تفنشي من الله خوينو نرسخة خمتان الجير كاتر حيث أنا من أم يبلينا أنا نتو سبي عيثو زقبر كاجير كاس نخالو السبا ترح انت هاي تقبل هاي تتكن انت هم قبري قبع النك ناب جزار سنة خان ملكتي قبع النك هواريسي حدا خبهات انت هم قرفة قرفة ربي شاكل الله ده هم قرفة قول الله عجي حادثة إن حرد بيت أملاه جلب هذه الفتي وشي تأخذ قبر زلو لغزار شو تأخذ قبر علو أنا دخول كله ويتها يسوس كريستوس تايلو كم آخر كم سحرة كتحسني مشوار علي فقبلني مشوار كلهم تأكلوا قتي ما يلا قتي ما بيترجع بيترجع نرى يهونها جلب هذا تبغى يلا مسنا حرد لهم كم يرمني كم عم بيبنا دايم يلا دايم يلوم كله أنا لو دايلو أنا لو أنا لو أنا لو سمع أخوان أما خلنا قل بدل كفتهم كله زخونا نسب حد حاوب بدل اللي حتى تحيز أنت حر خوري له أنت حر تقيم الله خيره نابو ترحيت كيت وطا ناتي لخوان ويتا نسب زي كخرزي أنت هاي مخنات بيني خوان كم سنتاي مخنيات بيني خو كعنك كم سنتاي مخنيات بيني خو أنا زي كبر كوني قبل كتير لو ليش خاسي أنا على فلت أنا ما تاجرنا أي توه تاجرنا من إحنا خدوا بيها عبد الله يخون أزي ليش خان تباري ليش خان تباري ليش نان تباري شو مدلل عمرك كل شيء تاخوي دي بقول أنا زي ده متى الكاسي نيعو عيدلين قال مريل كاتر حس أربعة تنات بيتعبوا أنت هاي رأبه ويتع نزح حوزي هيك أربني هاي ما أنت فاتو خير يا قوم تاي يخل أبكر ما أملاخ برك خبر جاي ذكر قبل سلك تبغى أخبرك كل اللي جاي كن تاي نادي قبل مشيلكم أزي تاي قبلنا على كل اللي جاي نجازار سقط على الجيركا نخالص سبعة مخنا نمتص قدر فرسنا هنا متصادو تاتد لين أنت هاي ترحم مشيلكم أبكر ما أملاخ ودك
أكيد أنا أقول إنسان بس نو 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 نزاع سبزي أسي أيه متشان على حد بيته كشام قريب فات الله أنت خوينا الكاسي قال أنا كرسي بقى أكيد أنا سنحنا من قبل زقبان بس هي قد سنة تباري بعلى ما قبل ليه أيه فل نو نو ناتك ناتك راح يجي نتخومون نقدر نقدر نحتاج نقدر سخن كيراس نخلي يرنا باري أسمن كيران يرنا نخلي يرنا أنت خمسة قال حوات أيه متشان على له تريفه ماله دخيمه ماله قال يوم قحاف أنا عاطف إنشر ماله أنت خوينا ناتهم بهرت رح يخون، ناتهم دخلت رح يخون، ناتهم درك النات رح يخون، إحنا خاطئين، إيش كم دلهم؟ إحنا خاطئين في كل شيء. تاي تبلنا يبل، هاتي عاد يبلنا، تبلنا سين تاي نان قبر زلنا، نحوسي نازلنا، رأسنا نتبراي نازلنا، إيش كم دلهم؟ حج بقى كم توم فريشة وين ساينهم؟ قم تاي نقبل، بجزء عارف سنقول بجزء أبي نركبه. داوود نتايل مودا فتينو مش رؤسو حرق جبر نا اوريا غلاتي ونغلا غلا غلا فتينو حقي سبيتي اوريا اتي واي غنا خطا جبر جميل نغرو خدبخ اوريا قرا بكنا سري لحار اطلاس تجي منفس جي ابير بنبي ناتان غير مستزارو غنتاي نعم الله تايلو انا نا خاطري تنا شرو بدي لي ان جي ابير مسبل ناتان نبي ناتان كتايلو جي ابير كابسا خطا جبرلكا كل النازس كلنا كل النازس كلنا مش نحرقكم تكبرين لنا ما انت حرقتكم حتى تكون تكبرين لنا تعالوا تعالوا فتفوسوا انت سي ما انت تفوسوا انا حرقتكم حتى تكون تكبروا تعالوا ياكم حمشي انت كنا امنا لنا من حدا ازين حرقت اجرنا شو تعم تكبرين لنا كم تكون تكبر كلنا استاي تكبرين نخالوا الشباب قاعدين خوني من حن مخنات يعني تفاضل يكون اسمه مش عم خنات لزقوا يتعب بره أتشابعي نجزار سنا إن تبرلو إن تاي مخاني نجزار سخات ستم حس أنا نتاي قال يوم سبات تهلو بسيلكم حدارم يبتنو شو حدارم مسبات تون تاي مذكر بسيلكم نايش بيتهم تفعت نايش بيتهم ودكت كم تاي قبروا نثناتهم جبل نتر فتحسي جاستيفاي قبروا فتهم تاي مالت جاستيفاي مالت كم دي كل عطف قبروا يجوا وتهكل عنهم كم تسلس قبرت النقاي بس كناي مسكينة يبقى أقول لك هذا دل ما فشجرني لي مسكينة تايل هم ما تبغون أبرار يروي ويكان عاقة نعيك بخم تكمل تكمل تكوي نفس ولا مسكينة تي ترى ورز نبرة نبرة ثم وقت تنبر نيرة justify بكم no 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 نجاز على سخاء تايل بقى أنا بقول نيرة حتى خير قبل كنت رايكا تحسي خير الله nobody perfect يلا أمين نقسم ولا حدا perfect يلا سلاس قرتشت كم تقوله دايفن no no السخيف يترحي تبع هو حق كم زخم استاذ قبرني رش كم زخم مخون كلية كم زخم استاذ قبرني رش كم زخم مخون كان لبر شعر الشيء صار الشيء نبت الشيء صار الشيء نبت عبد الدفع خون كا دهرنا ناس كا يتمزج خون كا جن عبد الله دي يلا نقول لك انت خاتمين براتكم ما أوردوا واحد يقرأه انت هاي قبر عبد الله خينا شكرنا نتحي سخام زقبر سخام زقبر تبدي له تقول الله تبدي له قبل الله مش حق مش نقول لك انت هاي قبر حاوها تقيم ملكة خمسة لنا دحرف هذيك كاين ما تيجي وسرابع مرة دا قبره ورع سران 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 بعد ذلك أكيد ما بقى حاوه دربي كيد مش حاوها قدم تعرف أنت أجي ملكة تقول له حاوها تقيم ملكة تقول له عرف حاوها تقيم ملكة خمسة لنا دحرف هذيك كاين أنت قبره تقيم ملكة يقول له كي تام شو تعرف عرف ما حد دحرف أقيمه أخذ لنا نغيد أبي نغيد يجقا ما تيوس نعرف عصر شو مده فقر عصر تحمشك أنت يزول حاوها أنت تقبر كاين انت بدلك هات مسخ حوغا تاي تكبرك انت بدلك كي مش حوغا تاي كبر تعال جن حيو نابين جن حيو مش تجرا حوغا تا سمعك ربيح حي انا بغلت على قرقرا بالحزنه مملت لا انت تبدل كاي هون انت بدلك كي مش حوغا تاي كبر تعال تعال بدا يفتح جاب لي فوتو هو تزي بقى هو كيش زبل كريستيان تتالي تتبير كله تتبير كله حتى تفتحنا نسجد تجبر الناس نسون حتى أتنا يغرق لنا خب كل عام تعود كنت أنا ومن ترى كرة الشباب عم عرف أنت نديمنا يو شو جزء زعبان الشحيد الزارب أب كاب فقدي أفكر شو ما أنت زلوا
كساب عشرة خليك تزلو عن بوقهم ما كن أنت أي دلو بس هذا بدأ بيع أو بيكم كان تهونك تتعيش خن السي أي تعسلي هذا بدأ بيت يعني جزيو تراي أنت خنوك كم زوجاتكم هري اللهم كابنا قالوا بدأ أتمنى تخيت رخوش كم فقر أملاك يخم زوجاتكم لنسى حصل زوجاتكم من بر عجز زوجاتكم أي كون كون يحب وسط اللهم مالك وهي كم فقر أملاك سي نمرح نخون زيت تعسل لنسحة يمتص وهي علم جنا موت يمتص ريخ مالهم وهي خم فقر أملاك نمرحان زخون زيت تعسل لنسحة سلاز خم فقر أملاككم جهلنا هاي دمرح كم فقر أملاككم جوه قلنا أنت أي زلم تعلم بقى نسحة يمتص نمرحان زخون نسحة نفوس زخون نسحة شو عطاي له فقر عسرت حاله إنه إذا خم فقر أملاك زوجها خموه ريخ مالهم جيهم كندي تعت ديم تعلكم ماليشهم تعت توصي خلهم ماله كتقول خلها بروحات كم فقر أملاك كتقول خلها بكر محوها ساعات يزوج سخاب ما أخل هرا ساعات وسي خلهم كندي من متراي من متراي كأبنا حد هدم بكا شو تاي بتس نحوها خيتك تبدي لك هاي بكا نحتاج شيء تكتب له خلها شو عرس ساعات أجنب رس خم ما تعرج وكل عرس رس هتقلت كل عرس هتقلت أنا أمور كتقاعي أملاك أنا أمور كبرجع كبراي نبرن كل عرس هتقلت من متراي بتس أبنا حد هرا شو تاي كندي من سر سر سبك حتى أبغى نصار فري جمل كوجي جمل كندي فرحات فرحات أملاكنا ما أخل كلمة كندي نافقوت تنافافق تدل عليه كبرني يسوس كرسوس يكون تدل عليه تجمر نحار حد كان نافقوت كلمة أبي أم الصحة زلوا أم النزاع زلوا أب حد أكم إمان بدل أكم إمان أب زلوا كندي كنات كنات هاي قنفل كنات بيت قبل عني تنزبله كنات بيت جزي أبي رابي وثا يا عبي كنا علم تجمر حواتك بمنتهي بتبوك بقنات أملاك أنا لكم الله خمس بلومه كندي ما جناحتي زي مسألكم رحم اللهم أنت من نزاز يزلوا أنت تعسى زلوا أو أنت هلو بعد فلوس زبالة ما جناحتي برغتي برا ما جناحتي برغت من لا شيء زلوا كبرني يسوع كرسوس سلازي بس أنا جرزي بقوله نتحات مخانكم برأسكم أرأكم أنباسي أنت تصحف كلكم كا أنت تصعدكم سلينا أبغاتكم أبكر ما أملاه من تخرج هارنبر سلا بدالي ويسلا تبدالي إلى أيكون كون نتحات كبرني يسوع كرسوس يقول زيابير سلا قالوا سبوع بروفي لنا خذ لنا انت زي ما تتكلم لنا خذ لنا انت كل لنا مو بيتا ملك جينا نتكلم